المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ کریم اللہ، عظمت حسین دا واسطہ، جو کجھ تلاوت کلام مجید پڑھی ڳئی، اس دا ثواب، اس عزاداری سید الشہداء دا ثواب، نذر و نیاز، لنگر و طعام دا ثواب، خدایا، بانیان مجلس عزا دے جملہ مرحومین بزرگان دے ارواح تک پہنچا۔ بالخصوص برادر مرحوم مداح حسین خان، امیر حسین خان اور مداح حسین خان دی والدہ مرحومہ، برادر صفدر حسین خان صاحب دے والدین مرحومین، ذاکر زوار ناصر حسین خان مرحوم، رب نواز خان مرحوم اور نظر حسین خان مرحوم اور حاجی ملک نظر حسین مہار اور اس بستی دے جتنے مرحوم مومنین مومنات اس جہان فانی توں رحلت فرما ڳئن، خدایا اس دا ثواب انہاں دے ارواح تک پہنچا۔ کریم اللہ انہاں دے درجات بلند فرما۔ مہربان اللہ انہاں نوں جنت الفردوس دے وچ بلند مقام عطا فرما۔ میرے اللہ حاضرین دا چل کے آیا قبول فرما۔ پڑھݨ آلیاں دی پڑھائی، میں بندہ ناچیز دی حاضری، بانیان دا صف عزا وچھایا قبول فرما۔ میرے اللہ جملہ موالیان حیدر کرار جس قطعہ زمین دے اتے آباد ہن، انہاں دی عزت، مال، جان، ناموس دی محافظت فرما۔ دشمنان اسلام، دشمنان تشیع نوں تباہ و برباد فرما۔ ساݙے پیارے ملک پاکستان دی محافظت فرما۔ برادر ایمانی ملک ایران دی محافظت فرما۔ امریکہ اور اسرائیل نوں تباہ و برباد فرما۔ میرے اللہ، ساݙے وقت دے امام سرکار امام زمانہ دا ظہور جلد فرما۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ 12ویں آقا دی آمد و سلامتی واسطے اچی صلوات پڑھو۔ اپݨے اپݨے مرحومین دے درجات دی بلندی واسطے صلوات پڑھو۔ بیمار مومنین دی شفا یابی واسطے اچی صلوات پڑھو۔ اک نعرہ حیدری، یک زباں ہو کے۔ تکلیف نہ سمجھو تو اک مرتبہ پھر بھی معطر کرو زبان نال صلوات دے۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله الطيبين الطاهرين المعصومين، ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين من يوم عداوتهم إلى قيام يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم كتابه المجيد: بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صلوات۔ آباد و شاد رہو۔ سوائے غم حسین مولا دے دنیا دے ہر غم توں محفوظ رہو۔ اللہ بانیان دا فرش عزا وچھایا قبول فرماوے۔ اللہ تساں تمام دا چل کے آیا قبول و منظور فرماوے۔ اللہ اساں ساریاں نوں مظلوم کربلا دا صحیح عزادار بݨاوے۔ مقصد امام حسین علیہ السلام نوں سمجھݨ دی اور اس دے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ میں تہاݙے سامݨے کوئی نواں بندہ نہ، زندگی گزر ڳئی ہے تہاݙے وچ۔ تساں مینوں بہتر ڄاݨدے ہو، میں تہانوں بہتر ڄاݨنا۔ حکم دی تعمیل آئی، حاضری ضروری ہے۔ دامن وقت دے وچ نزاکت ہے۔ مہمان تشریف فرما ہن۔ میری کوشش ہے جو بس میری حاضری ہو جاوے۔ میں دعا منگا چھوڑاں تاں بھی کافی آئی۔ تے زیادہ توں زیادہ تساں انہاں ساݙے مہماناں دے کولوں فائدہ حاصل کرو۔ میں ایک چھوٹا جہا فرمان تہاݙی خدمت وچ پیش کرینداں تاکہ تہاݙا تے میرا اس مقام دے اتے چل آیا 12ویں امام دی بارگاہ دے وچ قبول ہو ونڄے۔ نبیاں دا سلطان فرمیندا ہے، ترائے قسم دے بندے ایہو جئے ہن میری امت دے، جدݨ او عارضی جہان چھڑیندن، چھوڑنا تے ہے نا، اے تے یقین ہے نا جو موت برحق ہے۔ کوئی ایمان رکھے تے بھاویں نہ رکھے، چھوڑنا جہان ضرور ہے۔ اے عارضی جہان جیلے چھوڑ کے اخروی سفر اختیار کردن، بڑا طولانی سفر ہے آخرت دا، بڑا لمبا سفر ہے۔ اس لمبے سفر واسطے ظاہر ہے زاد راہ دی بھی ضرورت ہے۔ اتھوں جو کہیں بندے لاہور ویݨا ہووے، ملتان ویݨا ہووے، او گھروں انجے تے نہ ٹرسی، ظاہر ہے زاد راہ تلاش کریسی۔ اتھوں لے کے ملتان تک دا کرایہ خرچہ ڳولیسی، واپسی ہٹݨا تاں بھی اس دا انتظام کریسی، تاں او سفر اختیار کریسی۔ تے اساں جو ایݙا وݙا طولانی سفر کرݨا ہے، قیامت تک دا لمبا سفر، کݙاہیں اساں سوچیا ہے بھئی اساں وی او زاد راہ اکٹھا کیتا ہے، کرایہ ڳولیا ہے یا کوئی نہیں ڳولیا؟ سائیں فرمیندن، میری امتی ہن، میرے کلمہ پڑھݨ آلے ہن، اللہ دی توحید دا اقرار ہی کردن، میری رسالت دا اقرار بھی کردیں، میرے بعد میرے بھرا علی نوں امام اول ہی منیندن، 12ویں سرکار تک ساریاں نوں امام وی منیندن۔ جیلے عارضی جہان چھڑیندن تے اخروی سفر آلے پاسے روانہ ہوندن، تے پہلی پہلی اخروی سفر دی جیڑھی منزل ہے، اس دا ناں ہے قبر۔ جی، ترائے بندیاں واسطے رسول اعظم فرمیندن، قبر آلی پہلی رات ٻہوں اوکھی ہے۔ میں تے اوہو کجھ سݨیساں جیڑھا کجھ پڑھیا ہے۔ اے ڳلاں کرݨ آلیاں نوں سݙیندے مقصر تے ڈھکو آلے ہن تے وہابی ہن۔ تے سݨ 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 کے بڑا سݨیا ہے اے فتویٰ، ہر بندے کولوں سݨیا ہے۔ ہݨ اساں پرواہ وی کدی نہیں کیتی۔ رازق اللہ دی ذات ہے، امام حسین دی جتی دا صدقہ، رزق مل ویندا ہے۔ الحمدللہ زندگی سوہݨی پئی گزردی ہے۔ شکر ہے پروردگار دا جو اس سانوں انسان بݨایا ہے۔ رسول اعظم جیسا نبی عطا کیتس، علی توں گھن کے 12ویں سرکار تک پاک امام عطا۔ پہلا پہلا بندہ رسول اعظم فرمیندن، جیندے واسطے فشار قبر اوکھا ہے، او بندہ ہے جیڑھا طہارت دا خیال نہیں کریندا۔ تے طہارت دا خیال اسے بندے کرݨا ہوندا ہے جیڑھا کہیں ویلے مصلے تے آوݨا ہووے۔ جیندا مصلے نال تعلق ہی کوئی نہیں، نماز اس پڑھنی کوئی نہیں، مسجد آلے پاسے او دا رابطہ کوئی نہیں، اس طہارت و نجاست دے مسائل کے سکھݨے؟ سارا دن کمایا، بس شامی روٹی کھا کے سم ڳیا تے وت دیاں اٹھیا تے وت اپݨے کم آلے پاسے۔ اے طہارت و نجاست دا خیال نس کیتا، پتہ ہی کوئی نس مطہرات کتنے ہن تے نجاسات کتنے ہن۔ قصور تہاݙا ہی کوئی نہیں، تہانوں ݙسیا کہیں نہیں۔ جیڑھیاں چیزاں اس منبر دے اتے بیان ہووݨیاں ہن، او بیان ہوئیاں ہی کوئی نہیں۔ المیہ اے جیڑھا منبر دے اتے آوݨ آلا ہے، اونوں آپ نوں ہی پتہ کوئی نہیں جو مطہرات کتنے ہن تے نجاسات۔ جدݨ مینوں آپ نوں پتہ جو کوئی نہیں، میں تینوں کیا ݙسݨا ہے؟ اسے چیز دا ݙسیساں جیڑھی چیز دا علم ہے۔ ہک صلوات اچی آواز نال پڑھو۔ اللہ بݨایا اشرف المخلوقات وچوں انسان بݨایا ہے، پوری کائنات بݨائی ہے، اسے دے واسطے اینوں تمام مخلوقاں توں افضل بݨایا ہے۔ 70، 60، 50، 80 سال دی زندگی آئی، اے عقل جیسی نعمت اللہ عطا کیتی آئی، بس انجے گزار چھوڑیس، رائیگاں ہوٹلاں تے، دیریاں تے، چورستیاں دے اتے، اوہدی شکایت کر تے اوہدے عیب ݙس، جی اوہدی غیبت کر تے اوہدا گلہ کر، زندگی گزار چھوڑیس انہاں کماں دے اتے۔ پتہ ہی کوئی نس جو نجاسات کتنے ہن تے مطہرات کتنے۔ ساری زندگی گزار چھوڑیس، آ ڳیا آخری ویلا، ملک الموت روح قبض کر لئی اے، وارثاں غسل کفن ݙیوائے، جنازہ پڑھایا نے، دفن کر رہے۔ پہلی پہلی رات آئی ہے قبر اچ، نبیاں دا سلطان فرمیندے، توڑے میرا امتی ہے، توڑے میرے بھرا علی دی ولا دا قائل ہے، توڑے زبان نال لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ پڑھدا ہے۔ رسول فرمیندا ہے، پہلی رات قبر آلی اوکھی ہے۔ زبان نال تے اقرار کیتی ودے، لا الہ الا اللہ پڑھدا ودے، ساری زندگی لا الہ الا اللہ دی کیتی مخالفت اس۔ محمد رسول اللہ زبان نال پڑھیس، پیغمبر دے دین دا مذاق اڑیندا ریہے، رسول دی شریعت دی مخالفت کردا ریہے، آل محمد دے فرمان تے سیرت دی مخالفت کردا ریہا ہے۔ سائیں فرمیندن، زبان نال کافی نہیں، جب تک تیری سیرت تے تیرا کردار نہ ݙساوے، اس وقت تک آل محمد منݨ واسطے تیار کوئی نہیں۔ معاشرے چ زندگی انج گزار، تینوں کسے نوں ݙسݨا نہ پووے، تیرے عمل تے کردار توں پتہ لڳے لوگاں نوں جو علی ابن ابی طالب دا شیعہ پیا۔ اللہ۔ ݙسݨا نہ پووے جو ماتمی ہے، عزادار ہے، حسینی ہے۔ اے لباس دی تبدیلی دا نام عزاداری نہیں۔ بھئی 10 ݙیہاڑے کالے کپڑے چا پائے تے اساں شیعہ ہیں تے اساں محب ہیں تے اساں موالی ہیں۔ جی پائی کالے کپڑے ودائیں، جلوساں نوں خراب ودا کردائیں، مومناں دیاں عزتاں، ماواں بھیݨاں دے گندی نگاہ رکھدائیں۔ حسین ایسے بندے دے اتے لعنت بھیجیندا ہے۔ طہارت دا خیال نس کیتا۔ نبیاں دا سلطان فرمیندا ہے، پہلی رات فشار قبر ہوسی، اوکھی اس بندے واسطے۔ میں بڑی جلدی پیا کرداں جو چاہنداں میرے مہماناں نوں زیادہ تکلیف نہ ہووے۔ وت انشاءاللہ تساں تے اساں تے اتھاں اکٹھے جو ہیں۔ ہک صلوات اچی آواز نال پڑھو۔ دوسرا بندہ معصوم فرمیندن، جیندے واسطے فشار قبر اوکھا ہے، جیڑھا بد خلق ہے، زبان نال بد خلقی کردا ہے، گھر آلیاں نال رویہ ٹھیک کوئی نس، بیوی تے بچیاں نال ترش لہجے نال ٻلیندا ہے، وستی آلے تنگ ہن، علاقے دا سردار ہے، زمیندار ہے، رعایا بیچارے لکے ودن، متاں سامݨے ونڄائیں تے ڳالھیں کڈھسی تے مندے کڈھسی۔ نبیاں دا سلطان فرمیندا ہے، میری رسالت ہی فائدہ نہ ݙیسی، اللہ دی توحید ہی فائدہ نہ ݙیسی، میرے بھرا علی دی ولایت دا بھی فائدہ نہ ہوسی۔ ساری زندگی بد خلقی کردا رہے، جی زبان نال ڳالیاں ݙیندا رہے، جی زبان نال مومن دی دل آزاری کردا رہے، جی زبان نال گھر آلیاں دی دل آزاری کردا رہے، جی ٹر ڳیا ہے دنیا توں، آ ڳئی ہے موت۔ وارثاں، عزیزاں، رشتہ داراں تدفین کیتی ہے۔ رسول اعظم فرمیندن، ایہو جئے بندے واسطے بھی فشار قبر اوکھا۔ نبیاں دا سلطان، ہک صحابی ہے رسول اعظم دا، بڑا پیارا صحابی اللہ دے نبی دا، جنگاں شامل، ہر ویلے نبی دی محفل اچ رہݨ آلا، اٹھیوݨ آلا، ٻہݨ آلا، دنیا توں ٹر ڳیا ہے۔ موت واقع ہو ڳئی ہے۔ نبیاں دے سلطان اپݨی موجودگی اچ اس نوں غسل دلوایا ہے، کفن دلوایا ہے۔ جی رسول اعظم جنازہ آپ پڑھایا ہے۔ اللہ دا رحمت للعالمین نبی ایدی قبر تک چل کے ڳیا ہے۔ رسول اعظم دی موجودگی اچ تدفین ہوئی ہے۔ ماں فخر کیتا ہے، کیݙا بلند بخت ہے میرا بیٹا، کیݙے عظیم مقدر ہن میرے بیٹے دے، جیندے تجہیز و تکفین و تدفین دے وچ اللہ دا رحمت للعالمین نبی شامل رہیا ہے۔ رسول اعظم فرمیندن، او کنیز خدا، چونکہ توں اس دی ماں ہیں، اللہ والدین دی دعا اولاد دے حق اچ منگی ونڄے، جلدی مستجاب کردا ہے۔ اس دے درجات دی مغفرت دی دعا طلب کر۔ آقا، اڄݨ بھی کوئی گنجائش رہ ڳئی ہے؟ سائیں فرمیندن، ہاں، اپݨے اہل و عیال دے نال اخلاق ٹھیک کوئی نہ ہس، رویہ ٹھیک کوئی نہ ہس، فشار قبر ہو۔ یار۔ بس تیسری بات تے ختم میری گفتگو، میرا پیغام مکمل ہو ڳیا۔ سائیں فرمیندن، تیسرا بندہ او بدبخت ہے میری امت دے وچوں، جیڑھا داڑھی منا چھڑیندے تے وݙیاں وݙیاں مچھاں رکھیندے۔ داڑھی منا کے مچھاں نوں تا ݙتی ودے۔ رسول اعظم فرمیندن، جݙݨ اے چھڑیسی نا جہان، تے ہر شے اتھائیں رہ ویسی۔ مال، دولت، اولاد، پیسہ، کوٹھیاں، بنگلے، ہر شے اتھائیں۔ جی، پہلی پہلی رات میرے اس امتی واسطے اوکھی ہے۔ صلوات بلند آواز نال۔ اہلاً۔ اللہ اکبر۔ اللہم صل علی محمد۔ میرے انتہائی تقدس مآب شخصیت، دو فاضل شخصیات تشریف لے آئین۔ میں زیادہ دیر انہاں دے اور تہاݙے درمیان حائل نہ ہوندا۔ بس آخری بات، میرا پیغام تمام ہو ڳیا۔ ہاں، تیسرا بندہ سائیں فرمیندن، داڑھی منا کے شاہ پراں دی وݙیاں وݙیاں مچھاں رکھیندے، اس بندے واسطے فشار قبر اوکھا۔ کوفہ دا شہر ہے تے ہک بندہ ملی مچھی کھڑا وچیندا۔ تے ملی مچھی ݙٹھی ہوئی ہے وے نا؟ ملی مچھی وچیندا کھڑے۔ کوفہ دے بازار اچ ہک بندہ تے تہاݙے تے میݙے پہلے امام دا گزر ہویا۔ جی امام برحق رک ڳئے۔ فرمیندن، او بندہ خدا، او مسخ شدہ دا ویچݨ آلا، کیوں لوکاں نوں حرام کھوا رہے ہیں؟ سائیں دریائی مچھلی ہے۔ سرکار فرمیندن، مینوں سنڄاݨ، میں اللہ دا معصوم نمائندہ علی پیا آہدا۔ بند کر دکان، میرے نال چل۔ اڳوں ٹر پیا ہے زمانے دا امام تے پچھوں دکاندار۔ تے علی مولا پہنچن دریا دے کنارے دے اتے۔ اوئے اللہ تینوں عظیم ہادی تے رہبر عطا کیتن۔ ہک ملی مچھی پاݨی چریندی ہوئی اسے کنارے تے آئی ہے، جیڑھے کنارے دے اتے زمانے دا امام علی موجود ہے۔ سر ٻاہر کڈھیس۔ اللہ دا معصوم نمائندہ، کائنات دا ہادی تے رہبر تے رہنما، میرا سلام۔ حضرت نے جواب ݙتا ہے، آقا حکم۔ فرمیندن، اس بندے نوں اسے دی زبانی ݙسا نا، ملی بݨی کیویں؟ آقا تساں تاں بہتر ڄاݨدے ہو، ساݙی قوم و قبیلے دے افراد داڑھی منا چھڑیندے ہن، وݙیاں وݙیاں مچھاں رکھیندے ہن۔ اس دور دا معصوم نمائندہ تبلیغ کردا مذاق اڑا چھڑیندے ہن۔ بد دعا کیتی، اللہ نے ساݙے اتے عذاب نازل کیتا، اللہ نے ساݙی نوع تبدیل کر چھوڑی ہے، وگرنہ اساں بھی ہاسے تاں انہاں جیسے ہی۔ دین دی قدر کر۔ اس دین تے بڑا خرچ ہویا ہے آل نبی دا۔ اے عزاداری، اے مجلساں، اے محرم، اے عشرے، اے دماغی تفریح دا مقام نہیں۔ حسین دی مجلس ہک انقلاب دا نام ہے۔ اتھے حق تے باطل دا پتہ چلدا ہے، ظالم تے مظلوم دا پتہ چلدا ہے، حلال تے حرام دا پتہ چلدا ہے۔ مقصد حسین نوں سمجھݨ دی کوشش کر، صرف رو کے نہ ٹر ونڄ۔ رنے تاں او وی بڑے ہن جنہاں لٹیا ہے 11ویں دی رات زہرا دیاں دھیاں نوں۔ لٹیندے ہی ودے ہن، روندے ہی ودے ہن۔ پچھیا ڳیا ہے، لٹیندے ہی ہو، روندے ہی ہو؟ آہدن لٹیندے اس واسطے ہیں، اساں نہ لٹیا تاں کوئی ٻیا لٹ لیسی۔ روندے انہاں دی مظلومیت نوں ودے ہیں۔ بڑا قیمتی آنسو ہے، اس آنسو نوں ضائع نہ کر۔ اے تیرا قیمتی آنسو زہرا دے بچڑے دے زخماں دی مرہم بݨدا ہے۔ شغل اور تماشا نہیں، دماغی تفریح دا مقام نہیں۔ بڑا مظلوم ہے حسین، ایݙا مظلوم ہے جیندی شہادت دے بعد ہی لوگ مریندے رہن۔ بس ہکو جملہ تبرکاً، 11 آلی رات ستا نہ کر، امیر ہیں تے بھاویں غریب ہیں، داویں دیہہ دا تھکو ہونا ہے۔ 11 آلی رات کہیں سید نوں ونڄ کے پرسہ ݙتا کر، سیداں دی عزت کیتی کر۔ انہاں دیاں ݙاڈھیاں دا بڑا نقصان ہویا ہے اللہ دے دین دے اتے۔ 11 آلی رات زہرا دیاں دھیاں نوں پرچایا کہیں نہیں۔ علی اکبر دی مکاݨ کہیں نہیں ݙتی۔ چھا ڳیا اندھارا۔ ہک پاسے طبل تے بگل وڳدے رہن، شراباں پی کے خوشیاں کردے رہن، ٻئے پاسے علی دی دھی بھرا دے یتیم ڳلیندی رہی۔ ہر پاسے اندھارا چھا ڳیا ہے۔ فوجاں لٹ کے ٹر ڳئیاں۔ آہدا، مینوں رسول دے پتر دا کمر بند بڑا پسند آیا۔ میں اس موقع دی تلاش اچ آیم، موقع لڳسی، میں زہرا دے ٻچڑے دا کمر بند لہیساں۔ چھا ڳیا اندھارا، اے مقتل اچ آئے، لاشاں دی پہچاݨ نہ ہئی ہوندی۔ اے آہدا، میں ودا ہم ڳلیندا غریب دی لاش، پتہ نہ لڳدا غریب دی کیڑھی لاش ہے۔ کافی دیر میں جستجو کردا ریہاں، وت میں اندازہ کیتا ہے جو کربلا دے ہر شہید کروٹ بدلی ہوئی ہے زہرا دے پتر دی لاش آلے پاسے۔ میں سمجھ ڳیا ایہو حسین ہے۔ اے آہدا، ڈھیر سارے پتھر آئن غریب دی لاش تے۔ ترٹے ہوئے نیزے آئن، بھنے ہوئے تیر آئن۔ اے آہدا، میں پتھر ہٹیندا ریہاں، تیر ہٹیندا ریہاں، بھنے ہوئے نیزے ہٹیندا ریہاں۔ میں ارادہ کیتا اے مظلوم دا کمر بند لہاواں۔ جیڑھے گھروں رووݨ آئے ہو، اے آہدا، میں کمر بند نوں ہتھ لایا اے، غریب دا سڄا ہتھ کمر بند تے آئے۔ اجرکم علی اللہ۔ ہتھ ہٹیندا ریہاں، میرے کولوں نہیں ہٹیا غریب دا ہتھ۔ اے آہدا، میں مقتل اچ ٹریاں، مینوں ترٹی ہوئی تلوار دا ٹکڑا ملیا اے۔ اے آہدا، میں اسے ہتھ دے اتے ضرباں مارنیاں شروع کیتیاں۔ کمینہ ضرباں مار کے آہدا اے، کمر بند پیارا ای۔ اس لے غریب دی لاش ہل ڳئی ہے۔ آہدا، مینوں کمر بند دی لوڑ نہیں، تے مینوں پاندے نی ہور بھلاوے۔ او کل ظہر ویلے ساݙیاں لاشاں وچوں میݙے گزرن آݨ کچاوے۔ آہدا، میں سڄا ہتھ جدا کیتا ہے، کھٻا ہتھ آیا ہے غریب دا کمر بند تے۔ آہدا، میں کھٻے ہتھ تے ضرباں بیٹھا مریندا ہم۔ میں ݙٹھا ہے کربلا دے جنگل اچ ہک غبار اٹھیا ہے۔ غبار پھٹیا ہے، چند ہستیاں ظاہر ہوئیاں۔ آہدا، میں سمجھ ڳیاں وارث آ ڳئن۔ میں ݙیہدا ریہاں نبی دے سر توں تاج لتھا ہویا ہے، سر اچ خاک ہے۔ آہدا، او میرا عبرت دا کٹھا ہویا لال، او واہندے دریا دی مݨ تے تسا مریجݨ آلا، او بھیݨیں تے دھیاں دے سامݨے مریجݨ آلا، نانے دا سلام۔ آخری لفظ، مک ڳئی مجلس۔ ٻیا جوان آیا ہے، جیندے پڳ دے پیچ کھل کے ڳل وچ آئے ہوئے ہن۔ ٻیا جوان آیا ہے، سلام کردے رہن، ٹردے رہن۔ اے آہدا ہے، آخر تے ہک پردہ دار بی بی آئی ہے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے آئے۔ آہدی آئی، حسین، ماء ادھار لوݨ آئی ہے، تیں سݙیا ہا، میرے کفن دے بند کھل ڳئے ہن۔ ماء ملݨ آئی ہے۔ غریب دی آواز آئی ہے، اماں، میرے جوڑ ترٹ ڳئے۔ ألا لعنة الله۔